يا توهان اهي حڪومتون ٻين کي ڏيو ته اسان انهن جي آڏن تي وڃون پوء ڏسون اسان سان بيواجبيون ٿين اسان پاڻ ئي ٿا انهن جو سنڌي ماڻهو جڏهن توهان جي عزت ٿو ڪري محترمه شهيد راڻي جي ڪري عزت ٿو ڪري هر واپار توهان جو آ هر ڪاروبار توهان جو آ هر شيء پئسن تي ٺيڪا پئسن تي نوڪريون پئسن تي اڙي ڀڻا حياء ڪيو ڀڻا ٻڏي مرو ڀڻا توهان ڀٽي جي پارٽي کي تباهه ڪيو اٿئون بي شرمو اسان کي بلاول لاء عزت آ باقي توهان کي ووٽ ته ٺهيو ڀلا چوپل پنهنجو به ڪونه ڏينداسين توهان جي ٻوٿ تي هڻنداسين اهو جوتو بيشرمو! اهو بلاول جو اٿئو سر جنهن جي ڪري توهان کي عزت ٿي ملي، نه ته ٻڏي مرو ڀڻا ٿوڪائو، آبادگارن جا پئسا کائي وڃو، ڪڻڪ پوکيون ته باردانو ناهي، نڀاڳئو، ڪمند پوکيون ته اگهه ناهي، استادن کي پادر، لٺ لٺيڙو، توهان ته ڀڻا ڇتو ڪري ڇڏيو آهي اسان عوام کي جو اسان ڪاوڙ ۾ اچي توهان کي جوتا هڻڻ جي لاء به چئون ويٺا، ٿڪون توهان کي هڻجن، بيدا توهان کي هڻجن، توهان جي ڪهڙو توهان کي مان گهروڙي بجو ڏيان، جيڪڏهن توهان منهنجي منهن ۾ هجو ته اڄ بينظير جو ارواح تڙپيو هوندو، اڄ عبدالله شاهه جو ارواح تڙپيو هوندو، اڄ گهروڙي گهروڙي توهان کي بجا ڏيندا هوندؤ، پئسي جا پٽ هو، توهان مشينون ٿي ويا آهيو ڏوڪڙ ٺاهڻ جون، توهان حڪمران ناهيو رهيا، توهان مشينون آهيو ڏوڪڙ ٺاهڻ جون، توهان تي بس بيزاري آهي اسان عوام جي توهان کان بيزار آهيون، توهان کي ڇا ڪيون بس. اڇا سي ايم صاحب جيڪو چئي ٿو ته ان کان ٽيسٽ وٺو ڏاهر هوندا ان کي ڪڍيو ويندو تان اهو ٻڌايو ته اهو ڇا منسٽرن کان وزيرن کان ٽيسٽ وٺڻ مان چوان ٿو ته سي ايم صاحب پاڻ جي اين ٽي ايس ٽيچرن کي هڪڙي ٽيسٽ ڏئي ڏيکاري هڪڙو ونٽ جو حساب ڪري مونکي ڏيکاري پوء انهن ٽيچرن کان حساب وٺي هي هڪڙا اهل ٽيچر آهن ۽ تمام جذبات ۾ مان گهڻا ئي انهن تي جيڪا ٿڪ لاند ڪئي آهي پر ان ٿڪ لاند جا هي لائق آهن جيڪڏهن وقت تي هي اگهه ڏين ها انهن تي ٿڪ لاند ڪونه ٿئي ها جيڪڏهن اين ٽي ايس استادن کي لٺون نه هڻن ها هڪڙو سمجهائين ها ان.